والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون. دویم آیت عنوان سے ذکر دو صفات باقیہ و متقیان دا عنوان دا آیت دے. ربط مختصر لفظی امداری شدہ پائے بنا عطف دے ذکر والذین وائے راوڑے پار دا عطف مخی الذین وائے دا عطف دے. لیکن دے کہ آغا سوال و جواب اشاعتف مغایرت غاڑی دا دائین غیر دی سر نہ دا مغایرت حقیقی نہ دے بلکہ دا آغا تخصیص بار تعمیم دے. نو خاص عام نہ من وجہ غیری کا نزدیک جبریل و میکالا تفکر و ملائک دا وجہ چدا دو صفات جدا ولی راوڑو دا خو بیومنون بالغیب کے داخل دی کا ذکر الغیب معنی چمگا اکڑا پائے کہ تو لوحنا داخل شوا قرآن مخکنی کتابنا و آخرت دا خو سے تکرار راگئے دے تو تکرار ہوئی منگوئی دا تکرار نے دا تخصیص بار تعمیم دے دا تخصیص بار تعمیم چکین پیو حکمت بانی کی دلت سے حکمت دے تعریضاً الیہود والنصارى اور دا قرطبی وغیرہ لکلی دا رد کے اصل کی اشارتاً رد تعریض مانے اشارتاً رد رد کی دا کل کل چرتدائنوں کی رد چکے نو پرد کے مطلب مخصوصی اصلاح دشمنی پیدا کول نہیں نو پہ اشاروں سرد کا ہے اشارے تعریضات کی عورت ہوئی اگر کیا سڑے وہ پوشی شدہ ماتا ہوئے نو پوشی کنا نو دل تو قرآن کریم تعریضاً رد کئی پہ یہود و پہ نصارا داولی کئی ذکر قرطبی لکی چی یہود و نصارا دا آیت سے اور ادھا ناغوی ہا کذا نحنو دا سو منگا میو منگا ایمان بالغیب لرو منگا منس کو منگا زکات ورکو دو بھائی کیوں کر اگر چیپ شرعی طریقہ نو فائی خویل جراشتا نو اللہ تعالی داغید تردید دپارا اوسی او تصریح کئی حاصل تصریح دار چستاسو ایمان آغا پشانت دا ایمان شرعی نہ دے بولے دعوے کو ایمان سنگ ایمان شرعی نہ دے تاسو قرآن نہ مانے تاسو مخکنون کتابوں کی بعض مانے بعض نہ مانے دارنگی تاسو آخرت نہ مانے سنگ وائی چمگا غیب من تاسو نہ مانے ایمان شرعی نشتا دیتا تشریح ہوئی اور تخصیص کلے سے تو مثلاً پا مشرکان وانے رد کہے گا نو دے دے کہ ایمان تشریح ہو کے نو پائی برد راشی تعریضاً کنا ایمان وے لکی وے توحید تا کہ اللہ سروا پہ اس صفت کے پہ اس حق کی شریک نہ جوڑائے نو مشرک وہ پوشی پا ماوانے رد ہو گا دل تردو پہ یہود و نصارا سنگرد دے آئی توئی والذین متقیان خواہ خلق دی ایمان لری بما انزل الیک پائے بانے شتات نازل کڑی شیدا اگا وحی منی اور دا یہود و نصارا و قرآن نہ منی آخری رسول نہ منی دا وحی نہ منی چکم قرآن و سنت دے بدائے وما انزل من قبل کو آغا چی نازل کرشی استان مخیم دائے منل با ہم شرطی منگا بہم پدے عنوان سرمن وہ فرق بدائی دا مومن جو قرآن کریم بمعنی اجمالاً و تفصیلاً دوار اور ہر چی مخکنی کتابوں نے دی واحدہ
دے بارہ کے بے اجمال کی چمگا تورات منو چ اللہ نازل کرے انجیل منو اللہ نازل کرے مگر نہیں مکلف دائے پر تفصیلات ہو دا یو اجمال دے چما انزل من قبل کہ بس دا پورا رہے انزل الیک انزل انزال ولغت کی دبرنا یو شیخ کا ترالے گل دا عام طور پر مخصوصات کے مستعملی کی لگ باران ساس کی دبر نخ کا ترازی انزل من السماء ماء لیکن آیاتنا دو قرآن کریم کو مخصوصات نہیں کرنا دیتے ہوئے انزل ہوئے داغے توجیدہ چچون کی آیاتنا بواسطہ جبریل لادی غار کلے چی جبریل لازی نا آیتون و سر راضی کا ذکر نسبت دا انزال آیتون توشو یادار چے انزال پا معنویاتو کی قرآن کریم استعمالی مجازن دیتا مجاز ہوئی بلکہ مجاز متعارف دیتا کہ جبریل راضی ہو کر ناراضی بغیر دو واسطے نا اللہ تعالیٰ نبی تکل وحی لیگی انزال ہوئے آپ مستعملی کی بوہ کے ہاں کلا کلا انزل ينزلو دا باب فعال چرے سورت اعراف شپگی شیاد کے پر لباس کے استعمال کرے انزلنا علیکم لباسا سورہ حدید پنجیش کی بحدید کے استعمال کرے انزلنا الحدید بلکہ سورت زمر کی پو ساروں کے استعمال کرے وانزل لکم من الانعام جد سرنگ انزل ہوئے جواب دار تک انزال پماند خلق باندھے پیدائش ارگلے چی بیا اعتراض راتے چی پماند خلق نے نہ خلق بے ویلو کرنے چی خلق لکم لباسا انزل اولی ویلی وانزل دیر پاروی چی دا خلق دا لباس خلق دا وسپنے دا پا تدبیرات السماویو بانی بنائی اسمان نا اللہ تعالیٰ اوپر اورولے بوٹی راوی سلنائے بوٹونا بعض خلق تنی جامع جوڑی مالوچ پیدائشی رخم پیدائشی اللہ باران را ورودائے نا وسپنے پیدائشی وسپنے پر ازمک کی اللہ دبرے نا پیدا کی ذکر ایک ہی انزل استعمال شعر ہے وہاں یو لفظ نزول لے نزل انزلو نزول ہمیشہ پر یوم آنا پر خاص کے دبر ناخ کا ترا کزے دل آئے کے شرط مانا دا خلق نشتہ پیدا کے دل مرزا غلام احمد دے کی دو کور گئی آگو ازرا حدیث منم چی انزل فیکم عیسی ابن مریم لیکن دا حدیث مانا ہوئی دا ٹول باطل مذہبونا دا بناری پتائل پتحریفات مانے اور ینزل فیکم دا مانا چھ پیدا کی بتاسو کے ابن مریم مانے مسیلو ابن مریم وانا مسیلو اور مثال پیش کی گو صورت اعراف کے انزال فمان دا خلق نظر آگلے سے اور دا مانا راضی جیل کیوں دغسی او سرے آغا سرمگا باس کاؤ پنجاب نم یو عالم راغل وغتم معلومات بڑے باپ کی اغتا اعتراض کرو مارتے انزل ینزلو پمان دا خلق رات لیشی وہ پا حدیث کی ینزلو دے ینزلو فیکم عیسی ابن مریم آ نزول پمان دا خلق نرازی کریم ترے اخی شرط سوک دا پنجاب عالم دا نقطدان سروجی کرے دا اوڑے رخا نکتا دا قرآن نکتی کر دا انزال دا نزول نرے خود دے کہ انزال اگر معنوی مراد دے چھ وحی اللہ تعالی را لیگی بیا عقیدہ سلف صالحین دارا دا منزل چرے نو دا کلام اللہ دے
اگر کدا کلمات دی دا الفاظ دی دا حرفون نہیں دا اللہ تعالیٰ دا بر نقطہ نازل کری بواسطہ جبریل کا دا قول سو کوئی دا غلط ہوئی کہ اللہ تعالیٰ جبریل توے اور جبریل پخپل الفاظ سرخ کا تراو یا سو کوئی جبریل اگر چی نبی صلی اللہ علیہ وسلم توے نبی صلی اللہ علیہ وسلم ولا الفاظ جو کر دا خو بالکل حرام خبر تھی اور اللہ کی دام نشویا نا عقیدہ زمگدار چی دغ کلمات دغ حرفونا پتی ترتیب سرا دا الفاظ دا اللہ تعالی کلام دے کلامی لفظی دا اللہ کلام دے اور مانے خود دا اللہ کلام شو دا منزل چرے دا کلام اللہ دے اللہ وی ما نازل کرے گا نسشے نازل کرے دا قرآن منزل شکن بیا مونگے چی اورو نو دا کلام اللہ دے مونگے چی لولو نو دا کلام اللہ دے المسموع کلام اللہ المقروء کلام اللہ لکہ سنگ دا تمام کی ویلو اول کی نو دیدے کی بیا تعمیم مراد دے اغسر ما انزل ایمان روڑی دی بے ما انزل الیک دانی دی ولی چی بالقرآن و بالکتاب ما غطول وحدہ کہ اللہ تعالیٰ نازل کرے آخری نبی تا دا قرآن پر شکل کی دا او کدا احادیث پر شکل کی دا احادیث سیدہ موحدہ کریں پائی بانے با ایمان روڑے الہ کے لفظ و سرول ذکر کر الہ کا کہ او سڑے ہوئی دا قرآن منم لیکن محمد رسول اللہ نہ منم قرآن منم خدا نہ منم چھے رسول اللہ تعالیٰ اور کریں دام کافر رہے بولے دے الہ کا اور سر نہ مانی کرنے الہ کا پہ ایمانیات کے داخل لے ماندہ ایمان بالکتاب بالانزال مستلزم دے ایمان بالرسول درا نو دیو جن دے کدا سگنوی چیز رسول ذکر پہ کیوں نہ کر آئے پہ کی الہ کا سرکا نو داریں گے وما انزل من قبلک وہ کیسل کی ماند معیت تا سرد مخ ایمان نہ ایمان روڑی پما انزل من قبلک بانے دیجے کہ ما مراد ہو ما انزل بعام دے خودی کہ تورات انجیل ذکر دی شخاص کچھ سو مخ کے نازشی آغا منگا منو دیکھ ایمان تفسیری داجت نشتا کم چی معلوم ہے ابوائیو تورات معلوم نے انجیل معلوم نے زبور معلوم نے صحیفے دے ابراہیم اور صحیفے دے موسیٰ معلومی نہیں سب اپا حادثو کی ذکر ہم ہوا اجمالی طور سرائی چھ بس مخ کے اللہ سے نازل کری دی دا کتاب پر شکل کی دی دا صحیفے پر شکل کی دی دا واحی پر شکل کی دی پاک ٹولو زمگا ایمان دے منگا فرق بکے نہ کہو اور ہر چی یہود و نصاراو نہ یہ ٹول معذرہ من قبل نہ مانا سے پل بے مانو دبل اگائے نہ مانا بھائی بانے پکے رد راغے بیادے کہ ڈیر اہل لغت و مفسرین لکلی کہ انزال آغازے استعمالی کی چیو زی نازل کری اور تنزیل آغازے مستعملی کی چی لگ نازلی کی اوپر بانے بعد مفسرین ہو لگا ابو حیان ڈیر سخت اعتراضوں نہ کری کہ انزال کو بار دا باران کے ڈیر آیتون کی راغل ہے اور خالدان باران کو بیو زین نازلی یا سورہ نساء کے دا آلی کتاب اعتراض ذکر کرتے تنزل ویلی تنزیل اور حال داری چدائی مقصد سو بیو زین نازل اول چاہے شرامخ کی قانون یخر نائی والے جواب کئی چٹی دے انزال اور تنزیل کی دا فرق دے خو کل کل دیو بل پزیبان استعمالی لیکن ابو حیان پری مانے رد کئی اگوی دا قول دا صاحب کشاف دے لیکن دا قول صحیح نہ دے منگویل صحیح دے پدی مانا چی اکثری دے اگر چی کلی نہ دے نانزلہ و نزلت وارد دا قرآن پبارک استعمالی دیش یو بل فرق تا اشارہ منکولی شو قرآن کریم کی اصول امشتا اصول ایمان
او کلیات سے اور تے فروع و جزیات ہم بکشتگا نو قرآن سے انزل استعمالی نو پائے کی اشارہ کی اصول و کلیات ہوتا کم نے چھ نزل استعمالی ناغی کی اشارہ کی فروع و جزیات ہوتا دا حکمت یا ساتھ وما انزل من قبل کی دا سوال سوگنا گئی چھ مخکنی کتابوں کو منسوخ شی دی نو سرنگ زمون پہ ایمان کیا داخل کر جواب دار نسخ دا شے منافی دا اے دا ایمان سرن نے اور پوسب دا نسخ سر بیاو منے کا یو حکم دے مکن اللہ علی گلے منگا منو چلا حکم دا اللہ او لیکن منسوخ کرے دے لیکن زمون امت کی قبلہ بیت المقدس ہو ایماندار چو قبلہ بیت المقدس ہو خو اللہ منسوخ کرے دلتا مناسب تورات انجیل کتابوں نے اللہ نازل کرو لیکن دائیں عمل پنگ بانے منگے بینی مکلف کری منگے منسوخ کرے من قبل کا کم چستان مخ کی من بعد کہ ندیوے دی دا دیر پارا چھے اسنب پا قادیان کی اوسڑے پیدائشی پا ایران کی اوسڑے پیدائشی آغوی زم نبی شیمان دا دروغ ہوئی منگا پرے نہیں مکلب چی منگا در قرآن نرس وحی مانو بلکہ من قبل کچی کم مخ کی تیرشی بصحابہ مانو اور دلیل لے بری بانی چی عیسیٰ علیہ السلام چکل راکوزی ناغتا نوے وحی نرازی نوے وحی دا احکام اب قرآن سنت بانے فیصلے گئی بس دا بداغ پارا وحی ما انزل من قبلکم وبالآخرۃ هم یوقنون دا پنځم صفت د مومنان ایمان په قیامت دیگه ما کلام چې دا خو داخل دی په ایمان بالغیب کې قیامت منل دوبارہ ول ذکر کر ناغ تخصیص شو اور تصریح و بمعلم ضمنن بیاولے د اہتمام د پارا تعریض دے پا یہود و نصارا یہود و نصارا وی منگم قیامت منو ولیکن وی بے قیامت کی جنت صرف زمنگرے منگ د پارا پکی عذاب نشتا نصارا بے جنت صرف زمنگرے منگ لپکی عذاب نشتا رہے اگر چھ نورم کلا دی بوئے باس بعد الموت صرف دا ارواح اشترے ارواح برا پور تکی چاہے باس بعد الموت ارواح اشترے خنور بدنون بور کئی نو دی قیامت مانا خو لیکن پا قرآنی طریقے خو نہیں مانا لگا نو قرآن و سرزی کا دا لفظ وئی وبالآخرت هم یوقنون دا یوقنون لفظ تفسیر کے اس راضی دلتے بالآخرت مقدم کرے ویوقنون وانی یو خود رعایت الفواصل ہوئی کہ اللہ دا آیتون دا فاصلو رعایت کی دوجہ دا فساد بلاغت نہ نو کتائیں رسکڑے چی یوقنون بالآخرت فاصلہ دا سورت بقرہ فواصل خراب دا دارنگی دا مقدم کرے دا تخصیص دا چاہ پارا دا رد یہود و نصارہ دا پارا متقیان آئے توی چی باخرت بانی خاص باخرت بانی یقین ساتیم نو کم سڑے چی باخرت یقین نساتی لکہ یہود و نصارہ دا متقیان نشول کن آخرت چرے مؤنث سے دا آخر دید اصل کی صفت وہی کر اس میں فاعل صیغہ مؤنث صفت موصوف غاری الحالت الاخرہ ونحیان وی کلے او صفت اگے صفت غالب ہوئی ماند اسمیت بکی غالب شی پا صفتیت بانے نو موصوف بیان غاری نس منسیاو گرزی دغس آخرت دے
آخرت نم دے د نمونہ د قیامت نا قرآن کریم کی مخکم ویلو گئے پاسماء القیامت کی بیا دا قرآن کریم یوصل پنزلس کرت آخرت دبز راوڑے دے پائے کہ نہ زینوں کے اسر موصوف ذکر کرے دار الاخرہ یہ ذکر کرے او کرت الاخرت دار القرار نو پدے دا لس زینوں شول پدے لس زینوں کے مراد آخرت نہ صرف جنت دے ایو دے الاخرہ بغیر دا موصوف نہ لکہ داشر دا دے دا آخرت دا مرادی قیامت دد دا آخرت دا مراد دا روز دا قیامت ٹولا دار الاخرہ پکی ٹول داخل لے دد دا مانا نا ٹھیک چاہیلی بالآخرتی ہم یوخنون پا جنت بانے دی یقین ساتھی ولی جہنم نہ مانی سے نا دد دا آخرت روز مراد دا جنت تا خود دار الاخرہ ویلی کی قول ویسے ہی نہ باطل پرس خلق قادیانی ملعون اغا منگا پا من قبل کا کیویس تک غصہ شخا شیطان دے وہ نا زما رسالت پدی جملہ کی ذکر کرے شو بالآخرت یوقنون پا آخری پیغمبر بانے دا خلق یقین ساتھی زی پدی کی راوستے ہیں ادا کو ریا عظیم فتنہ دد پیمنگا نہیں پویا اور بار ملکونو کی افریقوں کے دا خلق چرے دی خپل تبلیغ کی اوئی چھ بس دا دین دے اڑے اور خلق کی تابع دی اور دا تلبیسات بانے دا دین بنا دے اور دارنگے منکر حدیث پرویزے ہم داغ مقلد دے ایو بل منکر حدیث پیراشی ریڈیر شاگردانی جی تمنا عمادی اور توئی کتابی لکھلے مسلمین الجماعت المسلمین داغ کتابوں نے گوری اور داغ پہ مسلک روان ابل کراچے کہ مال داغ شاہ کتاب راک چداؤ گو رضا تمنا عمادی دیوئی مرزا غلام احمد رحمہ اللہ ابھی لکلی چ مرزا غلام احمد دا کافر نہ دا صوفیو اب په تصوف کی را خبر خلق کی خیر دے نو ددا سے کافر دی تابعی مسلمین جماعت المسلمین دجال نہ مانی نزول عیسی نہ مانی ولی اغلی کلی کا دی سزان علم نشتا دای درد کتاب انشاءاللہ را رسیدلے سبا الترورسی پای کلام تفصیل سے لکلی نو تلبیس کی دی اگی وہی دل تدے و بالرسالت الاخرت بالنبوت الاخرت منگا ہی شرط قرآن و حدیث کے داخرت سرس سرا لفظ رسالت و نبوت کے چرتا سزے کے استعمال شی منگا ہے گا بس دد میں استعمال کو تقدیر بے عبارت کہ آپ بکاری چکم مخ کی شرط نقل ہوئی کر نو قرآن و سنت کی شر دانشی کھولے کہ بالرسالت الاخرہ بالنبوت الاخرہ سرنگ دے مقام کی دا تحریف کی او بل الزامی رد من دا کو زا استاد منگا ومن اللہ کہ نبوت آخری دا خلق یقین پساتی نستان نبوت آخری دے تو خوئے نبوت جاری دے دری عقیدہ دان نہ چے مرزا غلام احمد آخری نبی دے احسان نرس بیا جوڑا کرے دا عقیدت دا چے رسالت جاری دے جاری خو ختمی گنا تو خوئے بس ختم شپ ما باندے متضاد دا ایک ہے متضاد ذکر کولی چاہ صوفی نو بلکہ لیوانے ہو ہم یوقنون دا خلق یقین ساتیم یوقنون درے مومنان پر صفت کے سورہ نمل کے دریات تو سورہ لقمان کے سلورمات اور آخرت مبارک قرآن کریم کے دری عنوانات راغلی یؤمنون یصدقون یوقنون
ایمان لری پا آخرت، تصدیق لری پا آخرت، یقین لری پا آخرت. دا دروڑا پا معنی شرعی کی یو شے دے، معنی شرعی او معنی لغوی اور عرفی کے فرق شترے. کہ ایمان معنی مخمون کرا اعتماد و باور کئی بزرگ یہ فقط رسل علم نہ دعت ایمان، اور تصدیق سے تو اظہار د صدق د دعوت. تصدیق وہی دیتا ہے چیز ایمان لرم جب بانے وہی کر. نو تصدیق باللسان اغیت اشارہ، اغیت اقرار باللسان. نو دار یقین سے تو یقین آغا علم توئی چی حاصل شی رسو دا شک نا، اور زائل شی شک پواسطہ دا دلیلن سرا، دا دا یقین مانا دا. اور دیل منطقان دغ سے تعریف کرے قریب دیتا تعبیر کی صرف جدائی چاہیے. یقین سے تو یہ اعتقاد جازمہ مطابق للواقع لا یزول بتشکیک المشکک، دغت یقین ہوئی. ارگلش یقین آغا علم تو ہوئی چی پس شک نہ حاصل شی ہوئی. نو دا اللہ علم تے یقین نہ ویلی کی، دا اللہ علم کی شک نشتا دا. دارنگے پا یقین کی دادا چی پا دلیلوں سر بتا تمالم شی ہوئی، شک بلر شی بات اللہ کلک ہو بات. نبی آپ تشکیک دا مشکک بانے نہ زائل کی. نو درے و جند اللہ پا صفت کی یوقینون اندر آدھی یقین. ارگلے سے عقیدہ جازم مانے پخا مطابق دا واقع سرا، دا شرط پکیرے. نو دے خلق و عقیدہ پا قیامت ساتل خود واقع سرا مطابق نہ آخرت کیو سکیو دی بد سمنل کنا دیوی جنت زمون دے بس ثواب زمون دے. نو دارنگی پا اعتقاد و یقین کی داو چی پا شک دا تشکیک دا مشکک سر نزائے لگی. ادھا منطقان لکلی پدی سر تقلید ویستا، منطق خودی ویلے تصف بم ویلی. دی یقین پا تعریف کی جدا کے چلا یزول بتشکیک المشکک پدی قید سر تقلید خارج شد. ذکر تقلید ہوئی آیت ہے پا تشکیک دا مشکک سر زائے لکی گی. ادی ہوئی زمون تقلید دا چاپلارم نشی زائے لکولے نستاد تقلید سے جدا ایمان شکا تو تقلید نشن تقلید نم دے ولے ولے خیرے. دی اقبل اصطلاحی منطقونا کتابونا مانے پوئی گیم نا یا منیم نا وہ تقلید دے ٹک دا وہ پا تشکیک دا مشکک سر زائل کمانے یو حدیث دیو مندو صحیح حدیثو ستانا مقلد دا خلافو ناغا پری دے پسی لڑ شکن پتہ لگی چھتا مقلد وے. کلش نے پرے دے نو دلیل دارے چھتا مومن ہے مقلد نے. مومن پچھا پا امام بانے دی ایمان راوڑے پا امام پا مذہب دی ایمان راوڑے دی یقین درجم نے پیجنی. سوال دا دے ارکلا چی آخرت سر ایمان اور یقین تصدیق ذکر کے دلتا ہے اور سر یقین والے ذکر کرے دیکھ آغا فائدہ شوز اغدار تعریض و پا یہود و پا نسوارا و شدائی علم پر باپ کے علم تقلیدی ہو خلاف دا حقیقتنا. نو درے و جن اللہ تعالیٰ دے کہ لفظ یقین استعمال کر کہ پا ایمان کے تقلید نہ صحیح کی ہے، تقلید پا ایمان آیا تو کہ نہیں. دا خدری پینز صفات ذکر کل کلی کہ ٹول صفات دی اصل کے دا پینز او اصولی صفات یا مخکنی دریو دی دا متقیان دا صفات دا قرآن کریم دا ہدایت ناصر کری ہدل للمتقین. اس جدید پارا بشارت ذکر کی جزا اولئک علی ھدی من ربہم اولئک هم المفلحون.